سلام زخوركم تخاتلتي مدب دهيكم لمون كم تلمود كباهم كابتسات في مدبنا زمصنا عرب دا بتاتن كتاتن مستعما زي ما سنينا نباهم كدبلوم تدالينا لنا مبارت حسنا نمجمار بزاس عبدرفي مدبنا حالي لنخن فلما سما قلعنا تزلق قال قويتا يفكير قال مبيتا زرمو زرمو حياة فلق زرمو زرمو عبد سميتو افنا حامل ريه وكان مريتو عدو من مرسو من طلعتو انو عاقل اتقنا كبقين ولا دي تنابس بحر خباني فقرة مريه مقنتان فبتم ريفة فانا يماتان حنكي قاني عبي الاخي بابا Baba Ilan, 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 Ba
ካብታ ዜማ ተመሊስናኩም ኣለና ክቡራት ተኸታተልቲ፣ ሕዚ ድማ ብቐጥታ ናብ ደብዳቤታትኩም ክነብል። መራሕቲ ሕወሓት ኢህወደግ ብዛዕባ ዝሓለፉ ትልምታት ዕብየትን ስግርን ኣመልኪቶም ዝህብዎ ዘለዉ መደረታት ብዙሕ እዩ። እቲ ዘሕዝን ግን በዓል ክልተ ኣሃዝ ዕብየት ተመዝጊብና ነፍሲ ወከፍ ዜጋ ኣታዊ እዩ 630 ዶላር በፂሑ። ኣብ ቀጻሊ ድማ ንሃገርና ብቕልጥፍ ምስተን ማእኸላይ እተት ዘለዎን ሃገራት ተርታ ክንስራዕ ኢና ይብል ኣለዉ። እዚ ናይቲ ውድብ ተፈጥሮን ኣሰራርሓን ከም ልሙድ ባህሊ ዝጥቀምሉ እኳ እንተኾነ እቲ ሕዚ ኣብ ሃገርና ዓይነ ፍጢጡ ዝረአ ዘሎ ስር ሰደደ መሰረታዊ ሽግር ናይ ማሕበራዊ ኢኮኖምያዊ ጸገማት እቲ ሓደ ክካፍለኩም። መረዳእታታት ከም ዝሕብርዎ ኣብዚ ሕዚ እዋን ትሕቲ 5 ዓመት ካብ ዝኾኑ ህፃናት ሃገርና እቶም ከባቢ 44 ሚእታዊ ብከቢድ ሕዱር ናይ ምግቢ ሕፅረት ዝጥቅዑ ኮይኖም ተመዝጊቦም ኣለዉ። ኣብ ትግራይ ጥራሕ እንተወሲድና ነዚ ጉዳይ ምልኪቶም ሓላፍ ቢሮ ጥዕና እታ ክልል ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ካብ ዝበልዎ ብሕፅረትን ዘይተመጣጠነ ምግብን ህፃናት ካብ መላእ ሃገርና ንክልል ዓፋር ጥራሕ ብምብላፅ ኣብ ዝኸፍአ ብርኪ ከም ዘላ ገሊፆም ነይሮም። ብሰንኪ ሕፅረትን ዘይተመጣጠነ ምግብን ስዒቡ ዝመፅእ ሓደጋ ድማ ኣካላዊ ምድኽዳኽን ድሩት ኣእምራዊ ዕብየትን ኣብ ሓደ ህዝቢ ትውልድ ዝሻገር ፀገም የስዕብ። ከምኡ እውን ኣእምሮኦም ዝተሃሰዩ ህፃናት ኣብ ቀጻሊ ሂወቶም ኣብ መፍራይነት ኣካላዊ ቁሞና ብምህሳይ ኩሎ መድያዊ ዕብየት ዓብዪ ኣልታዊ ተፅዕኖ የብፅሐሎም ተባሂሉ ብዝተፈላለዩ ምሁራት ይግለጸሎም። እቶም ሓላፊ እቲ ዓብዪ ፀገም ዝብልዎም እኹል ዝተመጣጠነን ምግብታት ዘይምርካብ እዩ ይብልዎም። እዚ ድማ ህዝብና ዘለሉ ድኽነት ሕቡእ ጥሜትን ብዝለዓለ መጠኑ ቅልጭ ኣቢሉ ዘርእየና እዩ። እንተ መራሕቲ ሕወሓት ይወደግ ነቶም ናይ ፅባሕ ተረከብቲ ወለዶ ዝኾኑ ህፃናት ይኹን ብድርቅን ካልእን ተጠቂዑ ዘሎ ህዝቢ ኣብ ክንዲ ህፁፅ እርዳእታ መትእላሽ ብዙሕ ዘሎን ዘየለን ናይ ዕብየት ኣሃዛት ክፅውዑ ንስምዖም ኣለና። እዚ ድማ ብህዝቢ ምልጋፅ ካብ ምዃን ሓሊፉ ካልእ ትርጉም ዝውሃቦ ይኮነን እሞ ካብ ሓደጋ ጥፍኣትን ቅዝፈትን ህዝብና ንምድሓን ኣብ ጎነቲ ውፅእ ህዝቢ ጠጠው ንበል ይብል ይቕኒልና ሽሞይና ኣኹሚልካ ካብ ከተማ መቐለ ሰደድካልና። ሰላም ኣዳሎቱ መደብ ድሃይኩም ከመይ ቀኒኹም? ኣስዒበ እዛ ትቕፅል ደብዳቤ ልእኽልኩም ኣለኹ እሞ ከም ዝኸውን ግበርዋ ዝበለና ኣሰፋን ካብ ከተማ ኣዲስ ኣበባ እዩ ናብ ፅሑፉ ምስናኣቱ። ከም ዝፍለጥ ሃገርና ኢትዮጵያ ናይ ባዕላ ፍሉይ ዝኾነ ፀጋታትን ትዕድልትን ትውንን፣ ከምኡ እውን ህዝቢ ንክነብረላ ምችውቲ ከም ዝኾነት ዓለም ብዓለሙ ዝምስክረላ ሃገር እያ። መእተው ፅሑፈይ እዚ ካበልኩ ናብቲ ቀንዲ ክልዕሎ ዝደለኹ ዛዕባይ ክመልሰኩም ርእሰ ከተማ ሃገርና ዝኾነ ከተማ ኣዲስ ኣበባ ካብቲ ምስረተ ስታት 129 ዓመታት ኣቁፂራ ኣላ። ከምቲ ልዕል ክብል ዝጠቐስክዎ ሃገርና ኢትዮጵያ ወናኒ ተፈጥሮዊ ፀጋታት ከም ዝኾነት ንኩላትና ዘረዳድአና ሓቂ እዩ። ካብቶም ተፈጥሮዊ ፀጋታት እቲ ሓደ ብዙሓት ወሓዝቲ ሩባታትን ቃልያትን ትውንን፣ ናይዚ ኣብነት ዝኾነ ድማ ንከተማ ኣዲስ ኣበባ ኣብ ክልተ ከፊሉ ዝሓልፍ ሩባ ቀበዶ ዝበሃል ኣሎ። እዚ ሩባ እዚ ቅድም ህዝቢ ንፅሬትን መዘናግዒ ኢሉ እውን ንመስተ ይጥቀመሉ ነይሩ። ሎሚ ግን ዝኾነ ጓሓፍ ናይታ ከተማ እናተኣከበ ዝድፋኣሉን ዝተፈላለየ ተሽከርከርቲ ዝሕፀባሉ ናይ ሽቓቕ መመሓላለፍቲ ትቦታት ፋኞትረታት ዝድፋኣሉ ኣይኮነን ዶ ክትሰትየሉን ክትሕፀበሉን በቲ ከባቢ ክትሓልፍ እኳ ጋዶ ኮይኑ ንዝለዓለ ብክለት ተቃሊዑ ህዝቢ ተሸጊሩ ይርከብ። ካልኦት ሃገራት ግን ብማእኸል ከተማ ዝሓልፍ ወሓዝማይ እንተለወን ካብ ፅባቐን መልክዕን ከተማ ሓሊፉ ኣብ ረብሓ መስሕብ ቱሪዝም ንስተ ፅሩይ ማይ ክዕላቆ እየን ዝረኣያ። እንተ መራሕቲ ወደግ ግን ኣብ ክንዲ ተፈጥሮዊ ፀጋታት ብፅሬትን ጥንቃቕን ሒዞም ኣብ ረብሓ ህዝቢ ዘውዕልዎ በዓልቶም እናበላሸው ብክለት ከባቢና ንሓሉ ክብሉ ቐፃል ክዛረቡ እዮም ዝስምዑ እሞኸ ካብ ሽሕ ቃል ሓደ ግዜ ተግባር ዶ
أي محاشين تبلو أسفاين كاب كتما دي سابا يقني لنا سفا انتسات فقاد مقص الخوون نلاوو اسكي حزر ما إذا سعب درفي كنكو زكم نسخة نسخة كبرنا طيقة قال أشو ميقة نسخة نسخة طيسة عليك سيم زي مكة أنت سيم وعي ناطي سلامي أنت سيم وعي ناطي سلامي سيم زي ما حبني.
ናይ ኢትዮጵያ ተፈጥሩ ዘለ ድርቅንት ሜተን ብዝምልከት ንዝውሃብ ዘሎ ተኸታታሊ ፕሮፓጋንዳታት እቲ ገዛ ስርዓት ክስምዕ ከለኹም ብጣዕሚ እዩ ዝገርመኒ። ንሱ እውን እቲ ኣጋጢሙ ዘሎ ጥሜት ዘይኮነስ ድርቂ እዩ ይብልዎ ኣለዉ። ድርቂ ከዓ ብናይ ኩነታት ኣየር ምዝባዕ ዘስዕቦ ተርእዮ እዩ እንትብሉ፣ ስለዚ እቲ ድርቂ ናብ ጥሜት ከይተቐየረ ክንቋፃፀሮ ንኽእል ኢና ኢሎም ሕንኽ ከይበሉ ኣብ ኣደባይ ምዝራቦም ዘስደምም እዩ። ምድንጋር መራሕቲ ኢህወደግ ሓድሽና እኳ እንተዘይኮነ ነቲ ኩሉ ህዝቢ ዝርእን ዝዕዘቦን ዘሎ ኩነታት ድርቂ ዓይኒ ንምድፋን በተን ናይ ምድንጋር ስራሕቲ ዘካይዳ ሚድያታቶም ከመጋጣሚ ውሕዳት ከባቢታት ናይ ልምዓት ስራሕቲ ዝርእየለን ብምስልን ቃል ምሕታትን እናደጋግሙ ከመሓላልፉ ምስ ረአኹም ብስርኸ እዞም መራሕቲ ምስቲ ህዝቢ ድዮም ዘለዉ፣ ከምኡ እውን እዘን ሓደ ክልተ ከባቢታት ንኩሉ ድየን ዝውክላ ኢለ ንክሓትት ተገዲደን። ድሓንስኪ ድርቂ ብናይ ምዝባዕ ኩነታት ኣየር ዝመጽእ እዩ ንበል። ከመንግስታዊ ሓላፍነት ወሲዶም ነቲ ንህፁፅ እርዳእታ ኢድ ዘርጊሑ ዝፅበ ዘሎ ህዝቢ እንታይ ፍታሕ ወሲዶምሉ? ነቲ ድርቂ ዝቋፀርዎ እንተዝኾኑ ናይ ዓለም ውሃብቲ ሓገዝ ትካላት ምዝሓላት ከም ዘለዎን ገለጻ ንምንታይ ድልዩ? ንምዃኑ እዚ ሓቂ ንበዓልቶም ድዮም ዝሓቁ ዘለዉ ወይስ ንህዝቢ? ንዝብል ሕቶ መልሲ ንዓቶም ገዲፍና እቲ ካብ ቁፅርና ወፃኢ ኣይኮነን ዝብልዎ ዝነበሩ ረሲዖም ሕዚ ድማ 8.2 ሚልዮን ህዝቢ ንህፁፅ ሓገዝ ከም ዝተሳጥሐ ከም ልማዶም ክራባት ኣሲሮም ናብ ልመና ንምኻድ ምሽብሻብ ጀሚሮም ኣለዉ። እንተ ብወገነይ ምልማን ዘይቕሪ ካብ ምድንጋር ንህዝብካ ሓቁ ተዛሪብካን ተዛቲኻን ብግልፂ ምልማን መሐሸ መበልኩም ፀጉ እየ ካብ ከተማ ኣኽሱም ይቕኒና ፀጉ ተሳትፎኺ ሕይል ክቐፅሉ ከመይ ኣለኹም እንዳደሚት ኩሎም እቶም ምድላዋትኩም እከታተሎም እየ። ኩሎም እቶም ተቕርብዎም እቲ ባይታ ዝረአ ወፃ ህዝብና ዘንፀባርቁ ስለ ዝኾኑ ቀፅልሉ። ኣነ ድማ ካብ ዝተዓዘብክዎ ብዓቕመይ ደብዳቤ ልእኸልኩም ኣለኹ እሞ እቲ ምቅላሕ ድማ ናታትኩም ክኸውን እምሕፀን። ኣብ ሃገርና ኢትዮጵያ ዘጋጥም ዘሎ ፖለቲካዊ ሓቂ እንትንርኢ ሰለስተ ኣልታዊ ፀለውቲ ነገራት ክንምልከት ንኽእል። ብቐዳምነት እቲ ኣብ ስልጣን ዘሎ ገዛእ ስርዓት ብተግባር መድብለ ፓርቲ ስርዓት ከም ዘየፍቅድ፣ እቲ ካልኣይ ኢህወደግ ከም ፓርቲ እንዳብኸቦኸ ኣብ ውሽጢ ተን ውድባት ምትንኳል እናሓየለ ብውሽጡ ናይ ምብትታን ይኸይድ ምህላው፣ እቲ ሳልሳይ ድማ ስርዓት ብሽም ህዝቢ ብልዮናት ዶላራት ዝቁፅር ዕዳ ነዚ ሃገረ ሸኪምዋ ወለደታት ጠመቲ ትኳቦን ኢድ ነሳእትን ክኾኑ ዘብቅዓ ስርዓት ምዃኑ እዩ። ናብ ገለ ዝርዝር እንትንኣቱ ኣብ ዘመን እዚ ዓለምና ብስልጣነ እናገስገሰት ውፅኢት ሳይንስ ምርምር ዝኾነ ኢደ ጥበባት ብብዝሒ ዝፈርየሉን ማእለያ ዘይብሎም ተኣምራት ኣብ ስርሕሉ ዋኒ ኢና ንርከብ። ብኣንጻሩ ሃገርና ኢትዮጵያ ብወገንነት ብምልካዊ ምሕደራን ብሙስናን ተጨማሊቓ ህዝባ ፍትሒ ስኢኑ ካብ ንግሆ ንምሸት ከማርር ይውዕል ኣሎ። እዚ ክኸውን ዝኽኣለ መንግስቲ ማለት ኢህወደግ እዩ። ኢህወደግ ማለት ድማ መንግስቲ እዩ። መንግስቲ ዝተፈለየ ኣካል ገዛእ ፓርቲ ዝበሃል ዝተፈለየ ካሊእ ኣካል እዩ ዝበሃል የለን። መንግስታዊ መዋቕርን ናይ ኢህወደግ መዋቕርን ሓደ ኮይኑ እዩ። እዚ ማለት ድማ መርቅቂ ሕጊ፣ ወሳነ ኣካል፣ ፍጻመ ኣካል ሓደ ኮይኖም እዩ። እዚ ማለት ድማ ኣብዮታዊ ዲሞክራሲያዊ ኢህወደግ ዘለኣለማዊ ንክኸውን ይሕግዞ። ብኢህወደግ እምነት ተዋጊኡ ደመፍሲሱ ዝረኽቦ ስልጣን ስለ ዝኾነ ፈፂሙ ብዝኾነ መንገዲ ስልጣኑ ብሰላም ንህዝቢ ኣይረክብን። ደሙ ዝኸፈሎን ስለ ህዝቢ ኢትዮጵያ ዘይኮነስ ስልጣን ንምጭባጥን ውልቃዊ ድልየቱ ንምምላእን ስለ ዝኾነ ካብ መራሕ ሃገር ጀሚሩ ክሳብ ቀበለ ዘለዋ ኣርያ ኣባል ኢህወደግ ክኸውን ኣለዎ። ካብ ኣባል ኢህወደግ ወፃኢ ኣብ መንግስታዊ መሓወር የለን፣ እንተለውን ብኣፃብዕቲ ዝቁፀር እዩ። ካብዚ ተበጊሱ እዩ ሕጊ ዝምልከት ይኹን ፖሊስ ናይቲ ስርዓት ዝተቐርፀ። ንጉዕዞ የካይዳት ስርዓት ምቋም የኽስስ፣ የእስር፣ ንብረት የዝርፍ፣ ካብ ሃገር የሰድድ፣ የቕትል። ብሓፈሻ ንኢህወደግ ካብ ስልጣን ምውራድ ዝግበር ዝኾነ ይኹን ምንቅስቃስ መንግስቲ ክትግልብጥ ብምባል ብገበን ይቕፅል። ኣብ ትሕቲ እቲ ስርዓት ኮይኖም ብሰላማዊ መንገዲ ክቃለሱ ዝመረፁ ወገናት እዚ ዕጫ እዚ ዝበፅሖም ዘሎ ስለ ዝኾነ ንኢህወደግ ዝቃወም ኩሉ ኣሸባር እምበር ከም ተቃወመ ይቁፀርን። ንጉዕዞ የካይዳት ስርዓት ዝቃወም ብምሉእ ፀረ ሃገር፣ ፀረ ህዝቢ፣ ትምክሕተኛ፣ ሃገር ክፋፋል እናተባሃለ እዩ ሓድሽ ዝጥመቕ።
እዚ እዩ እምበኣር ዲሞክራስያዊ ወይ ከዓ ልምዓታዊ መንግስቲ ይወደግ ቦሊን እዩ ዝብለና ዘሎ እሞ ሕዚ እውን ስርዓት ካብ ስልጣን ክእለ እንተኮይኑ ውድብ ደምትን ካልኦት ውድባትን ጀሚርኩምዎ ዘለኹም ዕጥቃዊ ቃልሲ እዩ እቲ መማረፂ ናይ ኩሉ ሰዕ ተሳተፋይኩም ይኩና ኣምላኽ ካብ ከተማ ሕሙራ እየ ኣዚና ንመስግን ይኩና ኣምላኽ ተሳትፎካ ድማ ቀፃሊ ክኸውን ንላቦ
كبرات عزتنا حزد ما جيغان تغالت دميت بمسلس النيم زل أخونا قدمي كنش عقركم متكراوي يو متكراوي تقانا سهي جيغنا إيشيبياوي كابكون عنسون حساب تقاري سوزي صدقى بدا من عطنتن سماتا دلدل مسرات سوزي ندقى تسفو رأي بحلي نوز أسرات كون زنقر تقبار زمرات حلفون هلون بعنقوات زمامي كابت مال زيادة بلومي دلّي بدلالي ببرتو عقمي ممّلي سوز حيّل بفتنة تاتيوات نزمات أكاكم زمات أزمكت بعلقون علامة علامة امناتو زخبر وتسامعاتي أبعور حلم زينبر متكلاوي إيو متكلاوي تقالا ساي جيغنا إيشيبياوي زرّي زرّي زي سمع زي سمع نخل بلغحات مانيو أبتقون عزي سمع كبدات نيزان جيغن الناتو زينكي كاتسال زوسخ نزقات أمو وقات عمتات بحيلو زمالوخ صنعي صنعاتو بسقامات زيّن بركخ نسألو باخا قفح أبرتعو زي سرح أبلوت إذن أدبر بسعرو سلامك فطر متكلاوي ومتكلاوي تقالا سايجيغنا إيشابياوي وساني نسو ممهركن عنا بعال ملوع عقمي بعال نصح لنا ترقو مكراسو زي فلت دلون مسواتو عنفت زي لوت ريت عالمون مجبات من قدو زغتصل أب علامو زتكل نام من تحساب لبو زي كفافل قرما مغوصو من بمعدز فتا تمالي نيرو حجيونا اللو بحجيون كلو يكسعز بتصح نابتناي مودا تعود شتا قرما مغوصو بمعدز فتا تمالي نيرو حجيونا اللو بحجيون كلو يكسعز بتصح نابتناي مودا تعود شتا متكلاوي ومتكلاوي تقالا سايجيغنا إيشابياوي صبا تاريخ تصفى ألوو دخوم حلنا كاب سمايز صباك وردلو مانا بمرات السعر بتقمز سدع ملوخ كوبرو نهيوة تسسوع دم حلاز رقص زيت صنع عقالو كالت نخمارس السفر صحلو كاوركين الحصر ميزانو زفكوسة سري فتحو قرمو زهساسة أنت من خانيركا نرأينا كتكلف نسوق منا كتعنكف ولكتنا كتعلم كيف بلكاس سلم كنا عاد سب متكل كتدهلل تنقلات كتبحز تحضر توعل أكوي قبرو تصلي من لبي بربحة تواقي متكل دك هزبي صبا تاريخ نيركا أفزدن بنابس حرقت انكل خاص مس عسا تحمس مس كلنا عاتيركا قدس كتبهال صدقنا كتمثل بدمنا تكوحال نغط نيتا نوصلنا تسأل جن كلتينا نحنا نسخان زي نرخب بأمثال نحنا صري فلق نسخا جن اقال سلازو خونا يدما نحنا انتر فلفل نسخا تقدر اوه ربحا قلبا مثل قسكا سابا سيت انو هادي مصري لنا تروا كوين جن نزح حصير قزية بأريس تمرق بأمثال صدق سلازو خون كا صباح بتاريخ تحاتيتكا بهزبة حنق اوه نزح حصير قزية بأريس تمرق بأمثال صدق سلازو خون كا صباح بتاريخ تحاتيتكا بهزبة حنق نابد دالو تنغربتن مدب دحيكم بمجمرايا كابل بزنقل السلامتاي نعخم يخون بمغصال ازاد ركوخيت نفس وكف صقم هزبنا بتسرع زوو صحزو اللي حسام المكران نادا حساسات بمدبكم بمقلاح بتخات عطلتي لعل تقبالنات كمزر خبت كقل سيدالين بزاقات امدمان خلوم اغربتن دالوتن از مدب ايزخون بورتعو ناولكم نابتق انت حسابي كشا اغركم مرحتي ودقا بسلطان نوويح قزين مصنح زرقي حمز خطل وزلو عناو بوليسي نهاجرنا ندحريت قوتيتو نهزبنا نهما عليا زي ولمس اقماس دساطو حمقانو بتخطة تالي ناتقلسان مسيئيون كابتو محلقا عبيت كوينم معالتاو بقلس الزرقي زلو كم امنت نمتكاس كفتنيم حدا تخورة هزبي بستفرالي منقدتات متمزاز مالات سلم السلو سلم محوراو ساقمو سلم ايكونماو عبيتو إلو بتسرع عزق برزو لو شقرات كي استفلن كي مرامور لون بميرياتات نايمة دانا قرت سرحتي مفنو
بقبل دما اتافراي حيلي زخونة من اسي مزاناقع درفتا دراماتات مفزاح بزعبا ابناي اوروبا سواتاتات كعس اقري اسرع 14 ساعات كس امدن نحطو تاتو كم زرسع مقبر كلتن اوش تهزبي بتقلو خطات اتسرعات كونيلكا شقرات متقر نزد ما ككم كونتاتو بفتقنت مفتحتات مقرب ابزخونتات نهزبي تنكران دكامان قنور اخا نتوم ترير مرقز زلوم ولك أسابات كمال لعالتن استفلالي أشمات أكينكا كأسرو مكبر سلستن أب كتمتع زنبر هزبي مقو سقالن كاوان ناوان أب كندن زمحيش كقادد مكبر نأمنت أب تن كتمتع نايماي حسرات نايماي براهد مكورات زي أمن كالوتن مسارتاو نقرات هزبي كمارو اللو أبزحطلو اتسرعات نزي أمن مملا كالوتو قلقلوتات مقناس نعمنات قبر موساخ كاب قرمي زي خفولة زنورة كم زخف المقداد كرم حزي بشقر مغنيات نحكمنا بناس أزركم تنيرو نهتم زحاتتهم مسارتا وطلبات نخم والقلو بزبل كاب حزي ندحار نحكمنا خطخف للكاتة وهيلو زدو لي نقر نخي حاتت مكبر نتحاتي تدوما استفارة لي قديتاتات بمهاب هزبي بزخونتاتنا مرارة عدم سبسلتانات يوسخلهم أربعة كابينا إكونومي شقر بمفتار أبل علم سرطاو قربات واقع موساخ وي كسان مقبار مالت ناي مقبي عينتات أو عدقاتات كحاصرون كخورون مقبار ناي قزاخراي مخبار ناي ترانسبورت حصرت مفتار كمزي أمن كالوتن أبزو فطرلو منقست إيد حويسو أبزو قورو مسرح التدما ناي ولكو انفستمات مدلاب سلزخوون أتس أقام سور ناسادة كاب شقر موسا نابزي بصح للدرجة نركب لنا سلزي أقات إمنا زول لسأقامات كان لا أنتر أخينا باتي حيسكم موزر لخم عدك أو كالسي وانا ومن مارس إيمو أيزاكم بورتعون إحناون إجامنا زفق ورخنا بركت أو قدنخم ألنا سنة إيه كاب سعود عرب يغنينا سنة تصادفها حيجيلكا كسل اللون ترانسفورميشن مالت كل ما داوز غن لوت الممساء مالت يوم أبحدها غير لوت ويكا ترانسفورميشن كمتس إزغيل بساينس وتكنولوجين عبيات كمتس انتغيل وانو تاريخي مرنا كابي تبقي سناب زحزوان مرحت وياني هوديك بزعبة ترانسفورميشن ليس نكترن كزارو بإنا نسمع إذي قن مسال هز بزيح اللوات كالات كي تهانسا لو تيوخن ديمقراسيا وسرعة كمسا أي غيلن نعسرح نحموشن عموت ملوخ دا قصوغان كزارفوان تصنح مرحتي أبهاقرنا لو تخمس يخولي يوم الكام حساب بزيدة بنازنا مس بايو كخول مخنياتو لعلي 20 ميلان زاكل إيتوبياوي كاب إدنا بقاف بزخونة من بابرو بزنبر اللوم بشم إنفستر بأما أي تشحات كثيرات المعمرية معدوين ناتشيت كبر معدنا زغون هفتهاجر ناتزرفن كومون سب السلطان سرعات ببليونات قنزب هزبينا وزع هاجرات ناوق عزو وبزلو اللوان عبيت كمسيل كامس باي نبسخة متعشاويو كومون سمنان حموشن ميتاوي زا أكل قباري هاجرنا بدحر زغونين يتحارسا من قدس حرسن كاب إيدنا بقاف زغوني من وابروز اللوان كاب حاد عمد الله عليك قلب زغل مرتخفر زي غل حرستا حسكا لو تخمد سئلكا أي حساب بانسارو اتلو تأمسي زولو دا عمانيو انتايلنا مسرعة تسقعهم دا مزمت وحدات نقادون كادرتاتو من زبلج ليك فقات من برقزاو تصريحهم مخاين قزيهم من البات نسوم قنزبهم هزبن هاقرن سريقهم سلزها هفتمو امنا بابروم لو متسلز رأيو عبيت رأيو زيوون ناي ترانسفورميشن ويون ناي لوت غزي انتبولنا زغر ما يكونن سلازي حزبنا كيبل عابلعو كيله بسلو بسناولو بشم حزبنا هاجرن زلاغو سو سلطان وياني ودك كاب سلطانم علينا حزبو منغست متكال قال سنا نحيل شومينا اخوم كاب سودان كتم خارتومي تزهر بي تزهر وصلت
ሰብ ዓለምና ፍቅሪመ ኣስለሚ ሙኒ ኣንተዓለም ካደይ ስምዕኒ ክንሰግዳ ብብሮኦም ክንሳሎ መኢዶም ክንሕልብ ሽሞኦም ንሙን ክንፅመሞም ኣንተርፊን ባዕልኦም ኣይሓስቡን እዮም ንሱ ብኡኑ ንሶም ክሓይክዎዮ ከተና ንሎም ዝነበርና ትሕዝቶታት መደብ ድሃይኩም በዚኢና ክንዛዝም ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ መደብ ክሳብ ንጋነ ስሰናይ ንኩልና ሰላም